سلام علیکم بینندگان عزیز. برنامه نوبتی سایه است پیشکش شما. برنامه‌ای که شما را با آدمان گوناگون ساحه، با آدمان عجایب آشنا می‌کند. مهمان امروزی ما مولا ظهور طاهری. مولا ظهور طاهری طبیب شناخته، عضو اتحاد ژورنالیستان تاجیکستان شعر هم میگوید. وقتی که ما گفتیم برنامه می‌سازیم همراه شما گفتید بهتر میشه صحبت در لب دریا باشد. برای چی؟ در لب دریا این است که من حاضر دیسوده دریا به واسطه انسان از دریا انرژی میگیرد. حالا در این شب روز وقتی که تقریبا 5 ماه می بود در سناتوری زمرد با استراحت کنندگان یک ملاقات داشتم. همه آنها با من درباره وضع اجتماعی سوال می‌دادند که کی آرد میشد، کی چی میشد. من گفتم معذرت میخوام، من نه خدا هستم نه پرزیدنت. همچون دکتر به شما وعده میتم که تا سرشوی زمستان یگان نفر انسان نمیمرد از گرسنگی. اگر ما تاریخ خوب دانیم البته دوره‌های پیش به نان نبود. آدم‌ها فقط از میوه‌جات، سبزیجات، از گیاها استفاده می‌بردند. آتش هم نبود یک دوره‌ها با. آتش بعد پیدا شد. اگر ما خود را از جهت روحی تلقین کنیم که انا امروز آرد نیست، گندم نیست، من فردا میمیرم، حتما مردنش ممکن انسان. نه که آنچه که خدا آفریده است. مثلا ما یک طبیعت و اگر نظر کنیم انسان هم یک نمود حیوان باشد، حیوان‌ها هم همون گیاهای انتخاب کرده می‌خورند. این دیگر و در میزند گیاهی که با ارگانیسم وای مطابق است همون استفاده میبرند. و به واسطه آنچه که من گفتم در ساحل دریا نشستنی ما هم اعصاب‌ها آرام میشد. مثلا میگوید که آواز آب زحمتی بیمار میبرد. وقتی که نزد آب شتا حتی افسانه‌های خلقی است که اگر خواب دیدی خوابت رفته آب بگو دیگه کس نگو. همون آبم آدم دلش بده که گپ میزند دلش خالی میشه. بعضن یگان گپی ناخوش شنیده باشه اون که شما دشنام داده یگان چیز باشه شما دائم عصبی. همین لبی آب اومده چند مراتب همین گپ از درانتون برآمده گپ زدن گرفته صدا برآوردن گرفت آدم سبک میشه خودش خیلی آرام حس میکنه. عموما خصوصیت طبابتی آب خیلی زیاد است. که آنچه که شما آب که گفتید یکمش هر یک انسان باید که هر روز یک مرتبه تنو بدنش شور. و همین خیلی آدما هستن که حتی هفته ها ماه ها بازی نمیکنن. این سبب بیماری های زیاد میشد. بیماری های هم پوست هم داخله 20% نفس انسان با واسطه پوست میکشد. امروز که هوا گرم است بدن ها عرق میکند و به واسطه شمار چنگ و غبار میبرد این سوراخ های پوست محکم میشد. ما هر بار که شستیم اینجا یک چرک بریم قرق جدا میشود. اگر اینو تازه کرده نیستیم این هم سببگاری بیماری های زیاد میشد. و به واسطه آب یکی از عامل های درازمری انسان به واسطه باد و هوای آبی تازه. تشکر. حاضر که در از دریا شتیم درباره آب گپ زدید. اگر صحبت ما در آشخانه باشد درباره چی گپ میزدید؟ در آشخانه خیلی انسان از روزی که پیدا میشد به غذا و محتاج دارد. ارگانیسم انسان به واسطه برای که درگیری پروسس درگیری میشد. این خوراک‌های ما که میخوریم برای خلق عادی ما انچنین میفهمونیم که این یک هیزم است. وقتی که ما باید گرم کنیم مثلا یگان چی پزیم دایم گوگل میزنیم هیزم میمونیم آتش میشود. اون غذایی که ما دایم دهم و پخته میستیم اینها هم در ارگانیسم ما تبدل میشد و در گرفته از آنجا انرژی حاصل میشه. در نتیجه حاصل شدن انرژی انسان به حرکت میدرد. حجره ها انکشاف مییابند، ترقی میکنند. انرژی کم شد آسته سن سال رفتن گرفت آنها هم از کار برآمده رفتن میگیرند. اکنون درباره خوراکی گفتید اکثر مثلا سبب بیماری ها این زیاد خوردنی مردم است. چون که میگن علت مردم زفرخواری بود، خوردنی پر تخم بیماری بود. وقتی که در همین ایامی که در تاجیکستان یک مقدار کمیافت ماده‌های غذایی کمیافت شد بسیار مریض هایی که در وقتش من آنها به توصیه میکردم که شما گرسنه نشینی کنید یعنی که هفته روزه گیرید یا یک هفته غذا نخورید آنها به این عادت کرده نتوانستند. از سبب آن که مثلا این حاضر در مغازه ها قریب گویم نان نیست آدمان ساعت های دراز میستند بیشتر روغن، حسیب، شکر، قند همین چیزا بود کمچین شد آنها خود به خود خراب شده رفتند یعنی وزنشان کم شد. در نتیجه وقتی که ما با آنها صحبت کردیم گفتم من خیلی خودم را نقص میکنم فشار خونم معتدل شد مثلا همون پیشتر اگر 20-30 زینه میبرامدم نفس گیری کم میشد حاضر 100 زینه میبرام که نفس نمیگیره. خود طبیعت این هم همین یکی از عامل ها که مثلا امروز چیز هست یک اتفاقی گذرنده کمچینی که در تاجیکستان شد این هم یک طرز دوایی داره. باید ما در اینجا غم نخوریم که من امروز این چیز نیست. خوش رزق هر روزه ریزد از حق غمی بی خود میخورد احمق گفتن.
در خلق، این گفته خلق است. برای همین همه روز که گذرد انسان تا پگاه خدا پاشا. مثلا در هندوستان یک قبیله ها هست، اگر شما شب اومده یک چیز میپرسم، شما من کدام دولت ها بوده؟ بسیار گشته گفتید من در ایران بودم، در هندوستان بودم، و در کجا بودم؟ من در هندوستان بودم، در آلمان بودم، ایران، در عربستان بودم. با کدام رو؟ با کدام در ایران و عربستان همچون دکتر مرا دعوت نمیدن اونجا با. در هندوستان همچون سیاه و در آلمان هم همچون سیاه رفته. این چنین پیوسته با بعضی بیمارستان های طبیب ها صحبت داشتم در اونجا. هندوستان بود. در هندوستان یک قبیله هست که وقتی که شب اگر شما بیایید آنها خانه‌هاشون از قمیش، اگر شما 1000 روپیه هم گویید و نمیفروشند. وقتی که صبح که شد 10 روپیه بفروخته میرد، میگه تا شب خدا پاشا که من زنده هستم یا نیستم. برای همین بسیار در فکر چیز جمع کنی، در فکر مثلا بای شدن، ثروتمند شدن در کار نیست. این چیزی بسیار آدم بیمار میکنه. آدمایی که سرپول هستن، من اینها بسیار در وقتی که در شعبه رنیماسیون در مرکز کاردیولوژی کار میکردم، یک نفر بیمار بود که وای سالهای دراز در مدیری بعضی چیزی شراب‌براری بود، زواد شراب‌براری بود. وقتی که وای سکته دل شد گفت من تیار هستم که اون وقتا 1 میلیون خیلی پولی کلان بود، یک کارخاز 1 میلیون پول نداشت، گفت که من تیار هستم که 1 میلیون تیم دل منو بهکار کنم و ساز کنم. افسوس که وقتی که انسان مریض شد و اینفارکت شد و دیگر 100% برقرار نمی شود، اون چیزی که تقمه که در آنجا میموند در جای خودش میموند. و باید که ما، حالا من با وزارت مکتب ها صحبت داشتم، وزارت معارف گوییم که در آینده ما یک برنامه سازیم که همین درباره صحتمندی و زیبایی از دوره باغچگی و مکتب شروع کنیم. مثلا در ایران وقتی که میگردید در کوچه های تهران، قریب در هر یک کوچه عطاری هست، زیاده تا 300-400 نامگوی گیاه ها گرفته شده مانده است. یک چیز عجایبش همین که مثلا درخت گیلاس، همون دمچه درخت گیلاس ما میپرتیم چوبچه. وقتی که من در شرکت گیاه‌سنتی ایران کار کردم، وقتی که یک گیاهای با من شناس کردن و کدام در دوا گفتن، همون چوبچه های گیلاس برام و گفتم ما در جای ما اینو میپرتم، مثلا آتش در میگیرن. حتی که با ادبیات هم که شناس شدیم و خاراکتری مخلوط کردنی سنگ کلی میگم یا گرده و تلخدان و پس کردنی فشار خون هست. هر یک چیز که در طبیعت هست و بی‌واسطه چیزی نالازم نیست، در نوبت خود جای میبیاد که وای لازم میشه. شفا خیلی شرایط چوب و حاضر خیلی. البته امروز به خود شما معلوم است که هر یک روزنامه های چیزها خیلی دیر برام سادن سری وقت نیست. چاپش ما کوشش کرده سودیم که مثلا شماره 1 و 2 سال 95 برآمد، 3 و 4 میبرد تا آخر سال. اگر امکانات شد ما وضع پولی خوب شود، ما کوشش میکنیم که 5 و 6 هم براید. مثلا در شات کارخانه من زیاده از 50 میلیون پول بود. وقتی که پول ها عوض شد 5000 سوم پول شد که فقط یک تا پلاستینی که امروز برای ژورنال میراد 70000 با پول نقد، و در ژورنال شفا 8 دانه پلاستین میراد که اینم اگر حساب کنید 560000 روبل نقد لازم است که ما اینو از دسترس کرده مجله چاپ کنیم. و وزارت تندرستی وعده کردن که مثلا کمک میکنن آینده با ممکن ما کوشش کردیم که این بودجه دولت به داخل شد، چون که این یگانه مجله است که برای خلق عادی خدمت میکند، راههای پیشگیری بیماری ها، طرز استفاده گیاه ها، مثلا همین چیزهای در بین مردم تشویق و تقریبات میبرد و مردم را یک قدر هم باشد از بسیار بیماری ها ایمن نگاه میدارد. ملاحظه طاهری اسرار زناشویی یعنی در این باره درباره اسرار زناشویی یکی از سبب‌های نوشتن این کتاب برای من آن بود که وقتی که من در مرکز کاردیولوژی کار میکردم، بسیار جوان‌ها بعد سکته قلب یعنی دل در سن 30 35 40 ساله وقتی که از بیمارستان جواب میشدند، در وقتی مناسبت‌های جنسی ناگاه فهمیدن از دنیا گذشتن، چون که الیمنت‌های عادی‌ترین را گرچند که ما دکترها هم بودیم نمیدانستیم. بعد مرحوم پروفسور عارفوف به من یک
маслиҳат доданд ки писарам бисёр хуб мешуд ки дар ҳамин мавзӯъ адабиётҳо хонда бемориҳои пеш аз ҷавоб додан аз бемористон бо онҳо суҳбат гузаронда дар мавзӯъҳои зисту зиндагии маҳрамона бо онҳо як суҳбати хос гузаронем ва ин сабаб шуд ки ман зиёда аз 1000 бемор қити суҳбат кардам дар ин китоб нашр шуд ва ҳоло ин китоб ду маротиба аз нашр баромад. Як маротиба бо тиражи 10,000, дуюм маротиба бо тиражи 50,000 ки бо тез хонандагони худро пайдо кард. Мардум гирифтанд. наҷво дар бори чи? наҷво ин шеърҳое ки ман дар давраи дар харангони хоҷаоби гарм нависта будам. ин ҷанбасти ҳамон шеърҳо мебошад ва ҳоло ду китоби шеърҳои нави дигари ман омодаи чоп аст. ташаккур. наҷвои дил. навои дил ин навои дил бо ҳам қалами Сайфиддин Акрамов ки мо вақте ки дар харангон он кас тавобат мегирифтанд инҷо дар бораи умуман илми дилшиносӣ дар Тоҷикистон баъд он шеърҳое ки бахшида ба дил ҳаст ҳар як сухан бевосита дил ба таъсир мекунад. як захми забони таънаангез бадтар зи ҳазор ханҷари тез гар теғ ба ҷисм расонад озор озори сухан ба дил кунад бор. воқеан шумо дар бораи забон бисёр мақолаҳо ҳам доред дар бораи забон. баъд китоби нави шуморо ман дидам, китобе ки ба наздикӣ чоп шуд, номаш ҳар дардро давоест. ҳамонҷо дар бораи забон, дар бораи забон ду-се мақола ҳаст. сухани хуш умуман таъсири забон бисёр аст. шумо бисёр истифода мебаред дар табобат. албатта як шеъре ки ҷумма қувват бахшида ба сухан ба касбу кори ман бахшида навистааст. сухан гоҳе газад монанди ору, сухан гоҳе бигирад ҷои дору. ҳар он захме ки аз теғи забон аст давояш ҳам суханҳои равон аст. ва як силсила ҳоли шеърҳои худам таъсири сухан ба аст ки дар зери таъсири сухан фишор баланд мешавад, паст мешавад, нооромӣ хоб мешавад, баръакс инсон як ғизо мегирад, як рӯҳбаланд мешавад. ин як омили табобат аст. хуб баъд бо муборак бошад дар ин китоби олимақом. саломат бошед. олимақом албатта вақте ки дар ҷумҳурии нооромӣ буд бахшида ба яке аз ҳофизои намоёни шӯравӣ гӯем собиқ шӯравӣ ҷӯравек муродов ки чанд дӯсто мақолаҳои ҷамъоварӣ карданд, мехостанд чоп кунанд. он шаб рӯз бисёр чопхонаҳо қариб кор намекарданд ва ман як саҳм гирифтам ки ин китобро чоп кунам. ман ҳарчи боигарӣ ҷамъоварӣ кардам ба сарфи китобу чизҳо кардам ва дар тӯли ин 4 соли нооромӣ дар Тоҷикистон 10 китоб чоп кардам ки ягон нашрия ин корро ба фикрам накардааст ва сарвати ман китоб ҳаст. хонаи ман зиёда аз 10,000 зиёд номгӯ китобҳо ҳаст ва оянда ният дорам ки як китобхонаи шахсӣ кунам ки китобҳои бисёр нодир ҳаст ки ҳар як табибе ки муштоқи бисёр тарзи табобатҳо ҳаст аз он истифода бараду донишу маҳорати худро баланд кунад. oni ширин ёди рӯят мекунам, ношикебо рӯ ба кӯят мекунам, дар канори обшори хушнаво ташналаб тазмини мӯят мекунам. ту ҷаҳони хурраму шоди мани, ту баҳорони гулободи мани. то ту ҳастӣ ғам маро бегона аст, то ту ҳастӣ зиндагӣ афсона аст. эй ҳама мушкил зи ту осони ман, зинда бошӣ ҷони ман. барои бинандаҳои барномаи соядаст 2 дақиқа вақт аст маълумот. умуман ман ба тамоми мардуми азизи Тоҷикистон пеш аз ҳама тансиҳатӣ, умри дароз, осмони соф, бахт таманно дорам ва дар ин шабу рӯз ки тамоми гирду атрофи моро гиёҳҳо, сабзаҷот, меваҷот фаро гирифтааст, онҳо рӯафтода нашаванд ва чуноне ки дар аввал гуфтем бо замин сару кордор шаванд ва иншоаллоҳ ин сол соли ба файзу ба барака мешавад ва мардуми мо аз ҳамин рӯзҳои тобистон сар карда боз саҳми баъзи иқтисоди онҳо беҳтар мешавад ва бевосита байни худ як муомалаи хуш дошта бошанд дар ҷои кор, дар ҷоҳои ҷамъиятӣ. ҳоло баъзе ҷавонҳо ҳастанд ки масалан дар дохили автобусҳо дар кӯчаҳо аз даҳанашон гафҳои қабиҳу хуш намебурад ки ин ҳам сабаби нооромии одамҳо мегардад ва ба бемориҳо гирифтор мекунад.
و یک تمنای من از تمام جوانها، از تمام مردم آن هست که بین خود معامله خوش داشته باشند، چون که زبان این بی‌واسطه سببگاری هم آبادی و هم خرابکاری ها هست. من میخواهم که زبان تاجیکی رونق و رواج یابد، مردم ما در یک مدت کوتاه آن آبرویی که قبلا داشتند در بین مردم جهان پیدا کنند و در تمام خانواده مردم تاجیک صلح و صلاح، خنده، تبسم، شعر و سرود پایدار باشد. سلامت باشید. تشکر. میخوام آخر برنامه یک سایه دست بذارید به همین کتابتان. همین کتاب برای برنامه سایه دست میمونه. میخوام همین کتاب برنامه سایه دست بعد هر درد را دوایی است، به تمام دردهایی که در جمهوری ما هست دوا بخشد و شفا بخشد و مردم ما هیچگاه محتاج داروی دوا نباشند. اما وقت مهر